قوم عبد اللہ سابقاً بیان الفلک وفیہ بیان صاحب الفلک سابقاً بیان الفلک وفیہ بیان صاحب الفلک ولقد ارسلنا نوحا الى قومه فمضح قصر من دار يقول نوح عليه الصلاه والسلام والقوم تا فقال يا قوم عبد الله نبي اي زما قوم عبادت كوي ده الله پاک ما لكم من اله غيره افلا تتقون عقابه ايات سنيه رگه ده الله ده عقابنا فقال الملأ الذين كفروا من قومه نوي غطان الذين كفروا اغ غطان چي كفر كړو من قومه ده قوم ده نوح عليه الصلاه والسلام نا چاتي ہوئی لاتباعهم قبل اتباع ہوتے ہوئی ما ھذا الا بشر مثلکم ندی دانو علیہ الصلات والسلام الا بشر مگر دا انسان دے مثلکم دستا سغون دے سم مطلب متجاوز رسالت تن دے یرید دی غواڑی ای تفضل علیکم چی غوروالی حاصل کری علیکم پتا سبانی غوروالی تو لکے مشری دی غواڑی ای تفضل علیکم چی مشری حاصل کی علیکم استاس خلاف ولو شاء الله کو اللہ وقت بھی ایرسل رسولا چرا اولگی یو پیغمبر لانزل ملائکتا نخام خواب نازل کڑے با فرشتہ لا بشرا نک انسان ما سمعنا بہازا منگا اوری دل ندی کڑے پا دی توحید باندی فی آبائن الاولین پا زمانہ دا پلارانو کے الاولین چکم مخ کی دیر شوی دی ان ہوا نیدانو علیہ السلام والسلام اللہ رجل مگر دادا سے سڑی دی بھی جنتون چپد باندھے لے ون توب دے فترب بسو بہی نہ انتظار کرے بہی پد باندھے حتیٰ یسوح من جنون ہی حتیٰ کہ جیسی شدہ اخبل جنون نہ یا فترب بسو انتظار کرے بہی پدی نوح علیہ الصلات والسلام حتیٰ ہین تر یو وقت پورے یعنی تر مرگ پورے مڑ بش اخلاص بشو دے نوح علیہ الصلات والسلام و فرمائل اے رب زما امداد کی تزما بما کذبون پس سبب ددی چدی خلق و زما تکذیب کرے دے تفسیر کشاف کی لکھ دی بے سبب تکذیب ہم ایایا پس سبب د تکذیب کولو د دے خلق و ایایا زما ما مزدری دا او با دا سبب د پارا دا فعل پا تاویل دا مزدر کیو کر دو فاوحینا الیہ د دے نوڑان دی بولگوے فاستجبنا دعاہو اللہ پاک فرمائی منگ دا دعا قبول اکڑا فاستجبنا دعاہو فاوحینا الیہ نمونگ ورت وحی رولے گلا انسٹائل فلکا چ جوڑک کشتے بے اعیوننا پا نگرانے زمون کے نگرانی پستر کو بان نکی گی زکا اللہ پاک لفظ دا اعیون ذکر کردے ووحینا و امرنا او پا امر زمونگا فا اذا جا امرنا و فارت تنور کل چراشی امرنا امر عذابنا امر دا عذاب زمونگا دا مبین دے امر دا عذاب سشدے و فارت تنور دا ولعطف بیان دے وفارت تنور او جوش وخی تنور مراد دا تنور نسشی دی دقا دا ڈوڈو تنور دی سبب دا حرق نئے سبب دا غرق را کاغلو سبب دا حرق اغی سبب دا غرق سبب دا پار دا غرق و گرزولو مختم بکی دا دنیا وضاحتو نکڑی ہاں فصلو پیہا من کلن زو جینسنین نورن نباسا پیہا پدق کشتے کی من کلن دا ہر نوعنا زو جینے یعنی دا ہر قسم جوڑے نہ اسنین دعا زوجین ہوئی اسنین نبی اللہ پاک اسنین ولی ذکر کرو وینا تا غلط ہے جتے ویچ زوجین وی اسنین زوج دا اسنین وی او دا تسنیہ دا نچ دعا او دوشی ندا دینا سرور جوڑی گی اللہ پاک فرمائے ذکر دا زوجین دی خمرات نگور اسنین دی دعا و اہلکا اوورن نباس اہل خپل اللہ من سبق علیہ القولو ما سوا دا آغا چانا سبق علیہ القولو چی مخی شوید علیہ پاغباندی القولو فیصل دا حلاکت من حمد دوینیا سپی وردن نکولشی خنزیر وردن نکولشی خو اللہ پاک ورد فرمائی چی کافر بن وردن نکے ولا تخاتبنی فی اللذین ظلمو مکہ و خبر زمان سرا پا بارد آغا خلقو کی چاگی ظلم کردے یقنن اغیب غر کول کی فَإِذَا اسْتَوَيْتَ أَنْتَ وَمَن مَّعَكَ عَلَى الْفُلْكِ کله چې برابر شوې ته خاص ته و مَن مَّعَكَ او هغه سوچ ته سره دی د الفلکی په کشته باندې فَقُلْنَا تُوَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي تُعْرِفُونَ ثَابِتِ تِ دَغَ اللَّه د پاره نجانا چې کوم الله مولا نجات راکړه د قوم ظالمانو نا وَقُلْ أُوَيَا کله وَيَا عِنْدَ نُزُولِكَ مِنَ الْفُلْكِ په وخت کو زیدو دستا من الفلکی د کشته نا رب اے رب زما انزلنی را کسکڑی تمال را منزل مبارکن زید کزیدو مبارکن مبارکتا و انت خیر المنزرین او تو اے اللہ و انت
او اے اللہ تخیر المنزلین غرد کوزون کنے یا اللہ زمون دپار پد قزا کی برکت واچے اللہ پاک پاک کی برکت واچو تمام دنیا اللہ پاک دے دین بیا آباد کڑا دا ڈری برکت تک ان فی ذلک لآیات و ان کنا المبتلین ان فی ذلک یقینا پدی کی المذکور من امر نوح دا چی ذکر شو واقعات نوح علیہ الصلوۃ والسلام پدی کی اشتدے لآیات دلالات علی قدرت اللہ تعالی دلالتنا پا قدرت دا اللہ پاک و ان کنا لمبتلین ان مخفف من المثقل دے و انا او یقینا منگا کنا او من لمبتلین امتحان کون کی پچا باندھ امتحان کو پس سرم امتحان کو امتحان کو ان کی علی قوم نوح فقوم نوح علیہ الصلوۃ والسلام بے ارسالہ الیہم سبب درال گلو دد الیہم دق قوم تا ثم انشانا من بعدہم قرنا آخرین بیا منگ پیدا کرل من بعدہم رست د قوم نوح علیہ الصلوۃ والسلام قوم آخرین قوم قرنا آخرین قوم قرنا قوم آخرین بل قوم پیدا کرا بل قوم سوکتے ہم عادن اغا عادیان دی فارسلنا فیہم رسولا منہم نمونگرا اولے گو پدوی کی رسولا رسول منہم چم ددوینو ان اعبداللہ ما لکم من الہ غیرو پدے پیغام امرو لے گو چے عبادت کبے دا اللہ پاک نشتے دستا ست پار معبود سوا دا اللہ پاکنا افلا تتقون آیتا سنی یری گے دا اللہ دا عقابنا یتا فزان نبچ کبے دا شرکنا سابقا